طبعا يا جماعة اسفة اسفة جدا جدا على الازعاج، واسفة ان نطفى التلفون. okay طفى عليه. هسه راح نكمل واكمل لكم. yes شفتموني اليوم انا سويت لكم شيء مفاجأة مرة تجنن. ايش هي هذه المفاجأة؟ هذه المفاجأة الدنيا غروب. هذه المفاجأة تحدث يوم 24 ساعة، يعني اليوم كله. من جد والله؟ أيوة يا عمر، هذا المنيو أنا كاتبه كل شيء. يعني اليوم إذا كاتبه طماطم أو نطلع برا. إيش هذا؟ نطلع برا ليش؟ والله هذا يحدد المنيو أكلنا، بس انت اللي كاتبة، المفروض نكتبه معاك. لا ما يصير، أنا رايحة أسوي بعد. بس إيش مضبطتك أكل كذا؟ إيش يشهي، خص الريوق والغدا والعشاء، مرة جنن الأكل. okay لا راح أروح أنا وأنتم بقى على ما خلص الأكل. أول شي آخذ أول ماعون، بسم الله، أحط من هنا لي حتى أشوف. يحدد لك جبن يا جماعة، أنا راح أجيب جبن لأنه بس الجبن اللي عندي في الأكل. وطبعا نسبة إزعاج مرة مرة. okay وهسه راح نجيب الجبن، يا أحلى جبن. الأكل المنيو اللي يحدد إفطارنا. okay ما تنسون من إيش حدد إفطارنا. okay ناخذ جبن كذا، احس مو كذا، ايش هذا؟ okay ناخذ ثلاثة واسوي سلطة هذا، واسوي مع خيار، واسوي مع طماطم، حتى ايش تكون كذا سلطة حلوة طيبة. ايوه وكمان مش احط بعد كافي كذا، ريوق خفيف لذيذ. ولا نسوي ها عنب، عنب مع جبن مثلثات، شو يصير لنا؟ okay هذا لذيذ مبين. okay راح اسوي منه ثلاثة واسوي من ثلثين كبات احس. okay يلا خلصنا. طبعا اسفين على الازعاج. okay يلا هسه خلينا نوزع الجبن. ها جبن هذا كله طيب لذيذ، ما نوسخ، هو معون واحد كافي جدا. ها شنو هذا؟ ما كفى الماعون، معون ما كفى، تحط كله بالهذا. okay ما عليكم يا جماعة. يا طماطم، يا انت الطماطم، السكر والحلاوة والبلا وكل شيء. يلا صار الإفطار جاهز. إيش هذا الإفطار السريع بابا وماما؟ إيش هذا؟ حتى ما لحقنا نسوي شيء. دورنا بابانا، ماني كمان بابا. okay الإفطار جاهز، بس الواحد ما يخلي بالصينية، بس سؤال. اي ما هو تغلط تحط بالغلط، ايش دخلني بعدين؟ okay يا جماعة شو البخور، نحط الصينية بالقاع ونعدل الجبن مع العنب مع الخضرة. يا اخي انشال، الله يكرمكم. شنو هذا؟ من جدك يا جماعة؟ في جبن ثالث. هذا المنيو بس هذا كذا افطار زين. okay مع شاي، مع شاي، لا تحكي، مع شاي هم زين. الحمد لله انا ما افطر اذا بدون شاي. يعني راح تفطر بشاي، على الاقل كاتبت لك شاي، بس انا كمان بحب الشاي. وانتم يا جهال ما مكتوب لكم. انا احب الحليب والعصير. انا كمان يا ماما، انا كمان. ليش حطينا؟ لا ما يصير، بس قلنا اننا نحدد اكلنا، وهو انا ما كاتبت لكم. ليش كذا يا ماما؟ شو اسوي لكم انا؟ هذا كذا ريوقكم اليوم. هم زين امكم حاسبتنا بالريوق، بعد الغدا شلون إذا ما حاسبتنا؟ إيش تسوون؟ نسكت يا بابا، ايش هذا السؤال؟ ما حلو، ما يعجبني. يلا تفضل شايك، وهذا شاي. يلا سمي بالله، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم. يلا شوف ناكل لنا كذا جبنا. مبين لذيذة ماما. ماما ليش ما كلنا كذا سوينا فطور خفيف سريع؟ لأن احنا هواية يعني نجوع هواية. إن شاء الله بإذن الله نسويلكم كل يوم كذا. نسيتم بس خلصوا الأكل هذا أو شوية وبعدين نبلش الإفطار، لا تنسون. يا ماما ايش فيك بعد؟ عادي ترى. okay يلا، الحمد لله والشكر على الحمد لله والشكر على نيكوتينا أساسا. وأنا كل مرة راح أقعد معاهم وانت تشيل المواعين كلها علي. يقولوا لي ليش ما أسوي كذا، يقولوا لي ما الخلق أغسل مواعينهم. okay يلا ما راح أغسلهم، أحطهم أرجعهم مكانهم. شو أسوي يعني، ما راح أغسل بعدين. يلا كذا جماعة اعتبروا مغسول لأنه تعب وانتظر أسوي كذا. يلا هسه خلصت، خلينا ناخذ من البيت حتى ما حد يغير الأشياء ويحط من كيفه. يلا خلينا نحرك هذا حتى نخليه في القاع. okay يلا هسه وقت القعدة، وين نقعد ان شاء الله؟ لو ما في مكان الا هنا. okay راح اروح station، وانا كمان راح العب بلاي ستيشن. وش نسوي احنا وياكي؟ العيال يلعبون، ما في يلعبون، ما يصير. يلا وخر، يلا استنى استنى محمد، انا قصدك انا كمان. okay هسه راح نسوي شو نسوي؟ okay يلا تعبت، خلينا نقعد نباع. وقف نغير نباع اخبار، نشوف ناس الدنيا. طبعا يا جماعة bye، وخلصت الحلقة الأولى، ولا تنسوا ال like والاشتراك بالقناة. صراحة تنتهي الحلقة الأولى، ويلا bye.